جوانا بلده استا عوض یک شعر خو. موگه استا عوض ره موگه سن و سال شی زیاده، خبر و نقلای شی قند و نباده. بیشک. آدم بلی بوری نقلای شیرین، شراب کونه نیشه شی زیاده. خدا یار. مرتضی ره موگه خو، موگه میخوانم اوار اوار، سر ما نشو تو قار، تو ره موگه مرتضی تو استی به ما بادار. گپ گوش. تو ره موگه که موگه ششتم ده زیر سایه، خوردم پیاله چایه، امی جوانای هزاره بسیار خوشم میایه. کوشش کو آقای سروری، ده نختم کوشش. آقای سروری هم شعر بگی دیگه. نکو خنده. موگه نکو خنده که بی خنده نوربندی، اگر خنده کنی بیخ مره کنی. موگه یک شب مجنون به خلوتگاه راز، گفت با لیلی چرا کردی تو ناز؟ نام من قیس است تو مجنون کرده ای، جای کالا باز پتلون کرده ای. حق دیده ما قار کده. خوب گل داده. ای باز بادر شد. آی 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 آی. من سرور و سالارم، هزاره بود نامم. من سرور و سالارم، هزاره بود نامم. من سرور و سالارم، هزاره بود نامم. شاهین کوهستانم، هزاره بود نامم. میشه. خیرت بخیر جان، جور، ٹھیک ٹھاک. سلام سنادیر، جور بخیر. سلام علیکم. سلام جان. Hello baby. نکو خنده که بی خنده. نکو خنده که بی خنده نوربندی، اگر خنده کنی بیخ مره کندی. سر، تو دم یک جای میشه میشه. بس یعنی والله ما همینجا میشه. خو خو. جورین سر، صحت شما خوبه؟ اینجی ریټایر فوتبالر که اینجی؟ یار، یک راوند میزنم مایم. یعنی کوچ منده، یعنی میاد. او بیشک، بیشک، بیشک. دیگه خوبی؟ جوری؟ بخیری؟ مایم چای بیلو. او بچه، او عاشق نه کی؟ هلو. هلو بھائی. مرتضی را موگه خو، موگه میخوانم اوار اوار، سر ما نشو تو قار. تو را موگه مرتضی، تو استی به ما بادار. تو را موگه نکو خنده که بی خنده نوربندی. اگر خنده کنی بیخ مره کندی. جان مسته، جان مسته. ضرور. گپ گوش. تو را موگه که موگه ششتم ده زیر سایه، خوردم پیله چایه. امی جوانای هزاره بسیار خوشم میآیه. کوشش کو آقای سروری، در نختم کوشش. امروز ده یزدان خان که استه فاینل استه. بسیار زیاد شایقین فوتبال امروز اینجا ده تعداد هزاران نفر ده یزدان خان اسکول. اولین بار که ای قدر مجمع یا جمعیت اینجا استه. بسیار خوب ټیم هم ده اینجی. سلام سلام سر، جور بخیر، ٹھیک ٹھاک، صحت شم خوبه؟ چی احوال؟ جور، ٹھیک ٹھاک، بخیر. بلدی؟ بسیار بیتر، بسیار بیتر. آقای سروری هم شعر بگی دیگه. نکو خنده. موگه نکو خنده که بی خنده نوربندی، اگر خنده کنی بیخ مره کندی. بگی یک پاپڑے. اچھا والا پاپڑے. اچھا والا. السلام، سلام. بیا دیگه، بیا دیگه. جور بخیر جان جور. صحت تو خوب؟ خیر خیرت. بلده کاکا یک شعر خو. جوانا، بلده استا عوض یک شعر خو. موگه استا عوض را موگه سن و سال شی زیاده، خبر و نقلای شی قند و نباده. بیشک. آدم بلی بوری نقلای شیرین، شراب کونه نیشه شی زیاده. ټنډه منډه. جور باش. بور من یک راوند دیم که امروز بسیار ماشاءالله شایقین بسیار زیاده نه؟ شایقین بسیار زیاده. خدا یار تا. موگه اگو راهی سفر مایی نمایی، د مری‌آباد چکر مایی نمایی. 100 دفعه چر نمایی. دلم بلده تو بند از بند جدایه، او بندی دل جگر مایی نمایی. ای خدا یار ته. ای بلده دیگر موگه، تو بلده جگر گفته. موگه جان است که جهان است، زبان دشمن جان است، اگر جانت به کار آید نگه دار زبان است. ای خدا یار ته. گرفتی؟ دیوانه بگ می‌زنه. بیشک. اونجا اٹیک مایه، اٹیک مایه. باز مایم، باز مایم. دوباره مایم، مایم. ضرور. او بچه خروس کار آورده اینجی. دوستا، امروز در تعداد هزارها نفر د یزدان خان های سکول برای فوتبال آمده. بی خنده نوربندی. چی احوال، جور بخیر، ټیک ټاک، یا چی خوب است؟ آ شنگو کجای؟ چی خبره؟ موگه، او کم گوش، موگه تنخواه ملاو نشده. او بیشک ته. های های، موگه نکو خنده. موگه نکو خنده که بی خنده نوربندی، اگر خنده کنی بیخ مره کندی. مطلب بیگر دیوانه بنگ می‌زنه. بیشک. جان. چی احواله؟ جور بخیری، جان جوره. چی احوال؟ یک شعر داره. شونه زردالو والا؟ Let's go, guys. بلدیس کی؟ سلام علیکم. سلام علیکم. اینه جوانا، شعری زردالو والا را فرمایش کده خو. موگه سفیدی کومای شی چون مای نو بود، دلی یاری غریب پیش گرو بود. زنده خو باش. موگه دیشو که مخ کدم چیم شی د خاو بود، لبای شی مثل زردالو پرو بود. خدا قربان، هر جای باشی کامیاب باشی، همیشه سربلند. موگه نکو خنده که بی خنده نوربندی، اگر خنده کنی بیخ مره کندی. موگه شعر نگی شاعر موشی، تا گفتو زیاد ماهر موشی. بیشک، بیشک. جور باشی، جور باشی. جور باشی، زنده باشی. کی؟ Thank you. کی؟ مورم. ماشاءالله امروز شایقین فوتبال د یزدان خان بسیار زیاد است. شعر موگی؟ یاره به خدا گو یک هفته میشه، نه، 3 روز میشه، 3 روز. شعر موگی؟ موگی؟ موگه لیلی کنم باچه خوره، تکیه دل و جرگه خوره. خوبه؟ زبردست. چی احوال، جورین، ټیک ټاک هستین؟ موگه اگو رایی سفر مایی نمایی، د مریاباد چکر مایی نمایی. دلم بلده تو بند از بند جدایه، او بند دل جگر مایی نمایی. بسیار بسیار یک زبردست گل از طرف امی تیم، نام چیه که گل کرد؟ امید هزاره. بیننده، بسیار یک زبردست گل از طرف امید هزاره. فکر نمی دویمنه گل شه. بازی بسیار ټف رهیه، بسیار خوب میچ است دیگه. شایقین فوتبال هم بسیار زیاد است د اینجی. میچ بیننده باشین که بسیار سنسنی خیز میچ است امروز و د تعداد زیاد امروز نفر د یزدان خان اسکول جمع شده. مای، مای. چی احواله؟ جور بخیر، جان دی جور. موگه موگه ای خاکبادی بروری بله سر مه، آتش عشق یار منی جگر مه. از سر خو تیر استم د بیخ تو مای، مگر کشته شوی پیش نظر مه. واه، بیشک سروری. موگه دمی روزا چکر مای نمای، د مری‌آباد سفر مای نمای. دلم بلده تو بند از بند جدایه، او بند دل جگر مای نمای. بیا کپتان. بلده از ایشم یک دنه بگی. نه، ریزه بشه. نیه ریزه، ای هم کیتایا. موگه صبا بخیر د بروری ریم، د دیدار جوره پری ریم. د دیدار جوره پری ریم، قد کس نگین خواستگاری ریم. اینالی نفر خواستگاری ببرین جی. ببری، ببری. No tension, no tension. چی خبره کپتنا؟ جورین، بخیرین؟ صحت شم خوبه؟ چی خبره؟ اوهو، وره نفر، نفر، نفر. وله تنگی والا، چی احواله؟ جوری، بخیری، جان جور؟ ولا می شاعری از تو بسیار مزه ده، وله تنگی نه؟ اینالی دیگه کپتن ما تو ره مایک میدیم، یک چند نم تر خوب ضربه ای. سر ما دیم. اره. جوانا کس اگر ویدیو ره توخ کده باشین، مو د وله تنگی رفته بودی، ای کپتن ره ما اونجی دیدم، بسیار خوب شاعر استه، خوب خوب شعرا هم می‌خوانه. دیگه امروز مو بعد از ای خواهش مونی که بلده از مو اگو دنه شعر بخوانه. اول ما استارت موگه: باز دیدم بی‌وفا را در سر خرتار. باز دیدم بی‌وفا را در سر خرتار، با عینک زیبا، با او پیرن گلی خار. سر رای شی بیشینم مانند چوکیدار، دیده گلی کی میه شیوه علمدار. مو شیشته چوکیدار، لالا یک نفر کی میه، اید نماد. واه واه، بیشک. اینالی دیگه کپتن اگو دنه شعر موگه که او، یک دنه شعر اردو موگم دیگه. به به، به به، به به. پیدا نمیره، خنده میده آدم. بیخی از یاد میره، خدا. خنده کو، بگی نکو خنده که بی خنده نوربندی، اگر خنده کنی بیخ مره کندی. کونه شد بیخ ولا راست. بیخی از یاد مرفت این کد. اگو دنه کونه دیگه، اگو دنه ایشون. یار مو اردو والا شعر بس ایترسه یاد ندریم. موگه آیا ہے بڑا دور سے، ہاں؟ پانی تو پلا دو، مرتا ہوں تیرے عشق سے، چھاتی تو ملا دو. اموتر موگه نه؟ بالکل، بالکل. مو خو اردوی مو صحیح نیه لالای. دیگه آدمی وطنی. موگه که خدا سے مانگا ہوا ایک شخص، خدا سے مانگا ہوا ایک شخص، خدا کے بندوں نے اسے چھین لیا. آی آی ظالمو. ای یار دل آزار، بگی چرا چین کدین؟ خیر نکنه لالا، هر کس چین کده موره. عاشقی سخت لالا، دی کارا دره دیگه. باید بسیار تاب داشته شه آدم منیش نه. اگر هر ټکراو شد، هر کار شد، باید آدم بیدار باشه. اگر بیداری نکدی خراب نه لالا. درد عاشقی از تمام بد درده. هر درد دوا دره، او دوایش ندره. بچه جڑپ بالا. بالکل. جور باش سروری، بی ټایم دادی ما. یار زنده باشی، ما او طرف بچه هم تر ویټه. مهربانی دیگه سروری برار. سروری، پشتو والا شعر نه سروری. جان. پشتو والا شعر. یاد ندره او. یس، یه نماد، نماد، نماد. امروز ماشاءالله دیگه همی تر شایقین فوتبال هم اینجی. الله، اوه. زبردست اٹیک بود، بسیار خوبصورت اٹیک شد ولی گول نشد، انفورچونیٹلی. بسیار میچ هم همی تر سنسنی خیزه. یاره تازه. خو. مچمونه، مچمونه ماما. خیرت بخیر. بله. سلام علیک، سلام علیک، جور بخیر، جان جور. هیا وا هیا، یا هیا تایا مایه. اوه تو نہ جا میری بادشاہ، ایک وعدہ تیرے لیے، ایک وعدہ تڑکے گلی بنا دوں. خدا یار ته. آخ، میں واپس آؤں گا، ہے میں واپس آؤں گا، یہ رہا وعدہ میرا، میں واپس آؤں گا۔ او جان۔ آیا واه، آیا تایا بای، آیا تایا بای۔ حق دیده ما کار کده۔ آی، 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 خوب گل داده. آی بابا، آی، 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 آی. آقای سرور، خوب گل داده. زبردست. پدر شد. زبردست تیک بود. زبردست، با مو قرآن زبردست است. یعنی موی خطا کد دیگه، موی. برو میته قلندری دیگه، خدا یار ته. او جان. سروری بسیار کم خطا کد. کم خطا کد. بسیار. وای، نه، نه. شعر، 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 شعر. شعر موگه: در بیابان مثل بلبل، در چمن پروانه باش. تور موگه معرف. های های، های. شیوه مردی نداری، مثل زن در خانه باش. های های. موگه یک شب مجنون به خلوتگاه راز، گفت با لیلی چرا کردی تو ناز؟ نام من قیس است، تو مجنون کرده ای، جای کالا باز پتلون کرده ای. ای جان. یه با قرآن اگر لاندو اگر میر خموش جور. یه امو لوگوی دیگه، نمی خطا بکنه دیگه، خلاص دیگه. او بیشک. بلده تو؟ یار، خوب غزل، امی تر خوب غزلی. نه، اردو ره ده غزل می‌خوانم. اردو ره ده غزل. آفرین. او بیشک. موگه آفاق را گردیدم، مهر و وفا ورزیدم، بدرنگان زیاد دیدم، اما تو چیزی دیگری. جان. موگه جان است که جهان است، زبان دشمن جان است، گر جانت به کار آید نگه دار زبان. نگه دار زبان، ای خدا یار. مسابقه دارم با مرغ وحشی، مرغم گم شده شاید تو باشی. بس بچه، دیگه از این زیاد قدر مشهور موشم از این بعد. آقای سرور. دیگه. نه، دیگه نموگیم. دیگه نموگیم. دیگه نموگیم. غزل. غزل می‌خوانی؟ آردین بخوانی. دوستا، اینجا ما پیش آقا شده بودم، بسیار مزه کد، بسیار یک شوقی آدمه. موگه ما قربانی دو سه خانه قچاره، یک شی سید دیگه شی هزاره. الله بیشک، قربان از تو شنم. موگه ما قربانی دو سه خانه قچاره، یک شی سید دیگه شی هزاره. آی ماشاءالله. ما قربانی جد سید بگردم، خانه هزاره در مو مزاره. یار بیشک، بیشک. اردوش تعریف کنی نه؟ بیشک. به خدا از یادم رفت. بگی. آقای سراری، موگه دل ز میده، میده ز دل دور نیست. شعر گفتن کار هر مزدور نیست. و جان جان، د جگر نفس. این دفعه کوی نکو دیگه. بیشک. او بچه آرام بشین، نکشید مادر. آقای سروری، نه شعر موگه. نموگه. سروری شعر گفتی؟ آقای سروری، سلام علیکم. سلام علیک، جورین، بخیرین، ټیک ټاک، صحت شمو خوب، خیر خیرتین؟ خیرت بخیر جان، جور، ټیک ټاک. بیشک آقای سروری، بیشک، بیشک. جان مستی، جوری، بخیری، جان جوره. تو میامی ویدیو بی آقای سروری، خدا. جگر استی لالا؟ جان جور، بخیر، صحت خوب، خیر خیرت استی، شکر. چی احوالین؟ جورین، بخیرین؟ خو، بیشک، بیشک، بیشک. ببخش. آقای سروری، یک شعر بگی بنده. یک شعر بگی بنده. مایم، مایم بس. مایم، مایم. اوی، چی احوالی؟ جوری، بخیر؟ جوری، ٹھیک ٹھاک ہے؟ چی احوالین؟ ٹھیک ٹھاک، بخیر؟ صحت شمو خوبه؟ ضرور، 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 ضرور. چی رقم شعر باشه؟ عاشقانه، ټکراو؟ بیشک. دوستای عزیز، ما د یزدان خان هستم. اینجی امروز فوتبال کسته بالکل امو فاینل شسته. از اینجی تیر می‌شدم، سید روح الله جان گفت بلده از مو یک دنه شعر بخوانو. موگه لبی تندور چر قد شیشته خو توخ کو، بلبل یک گس صبا خنده خو توخ کو. شکی سرزی، زبردست. لبای تو طاقت بوسه نداره، افت افت کده تو چای خورده خو توخ کو. شکی سرزی. دیشو گفته که تای باغ میایم، الی یار جان دروغ گفته خو توخ کو. شکی سرزی. صبای گاه آمدم ده خانه تو، تاشه شده تای لاټه خو توخ کو. نفر شرم خورد نه؟ عاشقی بد چیزه لالی. دیگه خود خبری دیگه نی، کارا ره درک، گای دسمال از اینجی تیر کو، گای روی ره پټ کو نه. مزه شی دم روی اداهای شی نه. سر مطلب بیگر دیوانه بنگ می‌زنه. جان. نکو خنده که بی خنده نوربندی. اگر خنده کنی؟ بیخ مره کندی. نکو خنده که بی خنده نوربندی، اگر خنده کنی بیخ مره کندی. ای خدایا. خیرتی، بخیری. بیرق بلند سروری میگم، بیرق بلند بخواه. اور اس طرح شہید تعلیم آغاز ٹورنامنٹ کا چیمپئن امید ہزارہ۔ اسحاق بھائی، بخیر جان، جور سر؟ آقای جنگینو، چی حال احوال؟ چی احوال اسحاق بھائی، جوری، بخیری؟ جور، ٹھیک ٹھاکی؟ حال احوال خوبه؟ شکر، شکر. جور باشی. هاو سالم. اسحاق جان هم اینجا حضور داره دیگه. استرالیا والا بیگیر نگو، سروری یک جایی. آره. جور باشی، جور باشی. دیگه خوبی؟ جان تو جوره، ٹھیک ٹھاک هستی؟ جور باشی، جور باشی، سلامت باشی. خب دوستای عزیز، محترم آقای ضیای سلیمی امروز در یزدان خان اسکول شرف حضور داره. آقای سلیمی، بسیار از مدت‌ها بعد شاید تو ای رقم تورنمنت که بسیار جوش و خروش شایقین فوتبال در حساب هزارها هزارها اینجی تشریف داشت، در نظر از تو مردم دیدی، دیدگاه از تو در بابت ازی تورنمنت مردم چی بود؟ آقای سروری عزیز، اول سلام به شما و بیننده‌های شما. ما بالاتر از اینکه اینجا فضای ورزشی را بالاتر ببینم، من اتحاد، برادری، همبستگی و یکپارچگی همه اقوام و همه مردم را اینجا ما دیدم. واقعا جای بس افتخار است و ما تشکری مونم از مسئولین محترمی که چنین برنامه ها را برگزار منن و چنین اتحاد و برادری و همبستگی را اینا خلق منن. مابین امید هزاره و FG یونایتد بسیار شاندار میچ بود. خب میچ برد و باخت داره، اینا از 2 گل که استه میچ را باخت، ولی بسیار خوب بازی کرد. Play very well گفته شی. بیننده عزیز، اینا کپتنی ټیم FG یونایتد است. ستاسې نو تاسې څو میچونه ګټلې و چې نن تاسو په فاینل کې، په فاینل راونډ کې نو ستاسې میچ و؟ څلور میچ موږ ګټلي وو. د هزاره سټار سره، د ریل اودې سره، دا د کوټې ډېر ښه ښه ټیمان دي، او بل هزاره ګرین سره موږ دا میچونه ګټلي وو. دا فاینل مثلا. نو تاسې نن په فاینل کې بایللې دي، دا بایللې نه دي، ولې چې تاسې څلور میچ ګټلې دي، نو په دې ځای رسېدل کې هم ډېره سخت کار دی، اسان کار نه دی. ولې چې دلته څو تقریبا 30 ټیم و یا 20 ټیم و، نو 32 ټیم و، نن تاسې په فاینل چې کې راغلي، نو تاسې ته مبارکبادي وایم. نو تاسې دا ګرده ستاسې ټیم والا ډېره ښه. زموږ هم دا نظریه دی چې نوځوانان لپاره چې دی اونلی سپورټس چې دی هغه خلک ته په دنیا کې مشهور کوي. زموږ د حکومت څخه دا خواست دی، خاص کر د بلوچستان حکومت څخه، چې په بلوچستان ته ډېر کم ډپارټمنټونه هم ختم کړل. زموږ لپاره یو دا یو سپورټس، زموږ د منشیات او د هر غلط نشو، د هر غلط سیستم څخه موږ راګرځېدلي یو په دا سپورټس باندې. زموږ د حکومت څخه دا خواست دی چې دی سپورټس بحاله کړي، په هر علاقه کې دا رقم ګراونډونه جوړ کړي او سپورټس ته ترجیح ورکړي او دا رقم دوستي او محبت چې سره جوړیږي، هغه په سپورټس کې سره راځي. بالکل. هغه هم دا رقم اوس دا مری آباد دی، دا هزاره ټاون غم راځي، دا کوټې، د هر علاقې هغه دلته راغلي دي، لوبې بازۍ یې کړې دي. د هغو د حکومت څخه موږ دا خواست چې دوی موږ یو بل سره محبت ته ایله کړي، سپورټس موږ کې بحاله کړي، موږ ته ترجیح راکړي، موږ په مخ ولاړ شو، موږ د پاکستان نمایندګي وکړو، پاکستان ته هغه راوړو، ګټه راوړو. موږ د حکومت څخه دا ډېر غټ خواست دی چې موږ ته دې لږ ترجیح ورکړي بلوچستان، خاص کر بلوچستان سپورټسمنان. بالکل جانانه، دا تقریبا 25 کال دی، 20 کال دی چې دلته آل پاکستان په کوټه کې ټورنمنټ نشته، چې دلته ټورنمنټ وکړي، خلک دلته ښه مظاهره او د بازی وکړي چې خلک په فیفا کې، په ورلډ کپ کې داسې چې برخه اخلي نه. و حقیقت نو پاکستان، موږ د بلوچستان خاص کر دا دوه ګولډ کپ سوي دي، ډېر ښه خوند یې وکړي او ډېر هلکان په مخ رالو، په سکرین رالو، سپورټس ته د هر یوه شوق وسو، دغه کوم چې منشیاتو کې ملوث وو، هغه هم دا شوق بړاو سو چې یاره سپورټس ډېر ښه شی دی. انسان په نوم هم سي، عزت هم سي او د تعلقات زیات سي. په سپورټس خو ډېر ښه شی دی. سپورټس دا نن سبا نوی نسل دی، دې د پاره چې دا د منشیاتو د هر غلط هغه سره راووځي، خپل دا سپورټس وکړي، ژوند هم انجوای کړي. د هر بیماری را روان دي، سپورټس نه خو بیماریان کې موږ ټول ملوث یو. بالکل. دوستای عزیز، چقدر خوب پیام داد، گفت اگر ایتر تورنمنت شنه، برادرای پشتون مایه د مابین محله هزاره بازی منه و یک روز اگر د چمن یا پشین ایرپورټ روډ اگر تورنمنت شنه، بچای از مو و شایقین فوتبال بوره اونجی میچ توخ کنه. برادر جان عزیز، ازی موشه مهر و محبت و بھائیچاره زیاد. جور باشین که شمو بیننده و شنونده چینل سرور هستین. ډیر مننه. مو د کویټه، ما کې ریزه بدم. ای گپا نبود. مو د مالیباغ مرفتی بازی ره سیل مکدی، هزاره کلب بود، افغان کلب بود، بلوچ کلب بود، آرڈیننس ڈپو بود، KPT بود، او از کراچی ټیما میمد. بسیار خوب فوتبال تورنمنت ها د مالیباغ بازی می‌شد دیگه. ای متاسفانه طرف تعصب رفت. بس د مالیباغ جنگا شد، چاقوکاری شد، پستول‌کاری شد. بس از او بعد از مالیباغ ای بازیا گم شد. بس سالهای گذشته بسیار زیاد تعصب د منه شهر کویټه زیاد شد و این تازه تازه، از ای پیش هم یک دو سه تورنمنت شده، توسط سیاسی پارٹی هم شده، توسط از مذهبی پارٹیا، توسط غیر مذهبی پارٹیا. اینی نفر که طالب آغا فاونڈیشن کده، یعنی یقیناً بسیار جای حیرانیه نه. ای قدر مردم دلچسپی اینجی آمده د ای میدان. شمو بینگرین هر روز دوران وقفه اونجی یک دور بری ازینا جای نماز اوار موشه، اینا نماز می‌خوانه نه. خو مطلب مو باید بفهمه که کار خوب انجام ددو قدر مشکل نیه. از کجا مو اتحاد جمهوری کنی؟ اتحاد کدو کار مشکل نیه نه. یعنی اوغان گاه سنی بود، آلی هم سنیه، مو گاه شیعه بود، آلی هم شیعه. اوغان گاه اوغان بود، بلوچ از گاه بلوچ بود، هزاره از گاه هزاره بود. ای خو نیه که مو تازه هزاره شدی، مو تازه شیعه شدی نه. مو باید مردم ره سر شی خلاص کنی که بابا زندگی یک جایی که کنی او برکت داره، یک جایی که کنی او زندگی یعنی می‌تره که امروز پر از خوشحالیه. دوستای عزیز، ما امرای علی اکبر که کپتن امید هزاره است، امروز وینر ازی تورنمنت است و ای تورنمنت، سید طالب آغا فوتبال تورنمنت، بعد از 4 ماه بسیار یک خوب شاندار تورنمنت بود، بلده مردم بسیار خوب اکٹیویٹیز بود. ما بسیار از طرف خو مبارکباد و کنگریچولیشن می‌کنم کپتن که شمو میچ بسیار خوب بازی کردین and play very well گفته شی دیگه. Good luck to you guys all the time. سر چطور بود میچ؟ بسیار مقابل شی اونا تف ټیم بود، چطور بود؟ خوب بود دیگه، ماشاءالله خوب بازی کردن اونا هم دیگه. بسیار خوب بازی محنت کردن دیگه، خو فاینل از نو اشتک، ماشاءالله بچا محنت کرد. بالکل، بله فوتبال 1 منٹ هم بھروسه نیه، تا که ریفری سیټی نزده آدم میچ را گفته نمی‌تونه که کی موبره کی بای میده. نه، نو خو دیگه. فوتبال همو تر چیزه. بله 1 منٹ هم بس اعتبار نیه دیگه منه فوتبال دیگه، 100 موشه. سر شمو بیرون پاکستان هم فوتبال تور رفتین؟ نه، آوٹ آف پاکستان، اگو نه، نه، آوٹ آف انڈیا، نه، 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 بنگلادیش؟ نه، او طرفا نه رفت. منه پورا پاکستان شمو بازی کدین؟ منه پورا بلوچستان؟ پاکستان، پاکستان. ها، نه، منه پاکستان بازی کدوم. زبردست. طرفای پنجاب، اسلام آباد، لاهور، طرفا بازی کدوم. از شمو از تمام خوب میچ که بسیار سنسیشن خیز بوده، د کجا بوده سر؟ د جیکب آباد بود، خلاف ریڈ جیکب آباد بوده، چرا که د منه ازو تمام ڈپارٹمنٹ بوده، از KRL بود، از واپڈا بود، از گیس بود، مگر اونمو بسیار خوب میچ از مو اونجا بود د جیکب آباد. از شمو بردین او ره؟ نه، دم آخری منټ یک گل خوردی، بس بای دادی د پلنټیا. خو بالکل، ای فوتبال یا اگو کھیل باشه، برد باخت دره همیشه وقت. آدم باید، آدم همیشه وقت دل خو ریزه نکنه. امروز اگه بای ده صبا موبره. امید مونم سر که شمو یک روز د پورا انٹرنیشنل لیول شمو بازی کنید. تھینک یو سر، شمو مر ټایم دادین. تھینک یو، زنده باشید. آپ نے اپنے پلیٹ فارم چن لیا ہے۔ انشاءاللہ اگلی حکومت ہماری پیپلز پارٹی کی ہوں گے۔ آپ دعا کریں۔ میں اپنے تمام شائقین فٹبال کو یقین دلاتا ہوں کہ آپ کے ہزارہ نشین علاقوں میں بالخصوص، بالعموم کوئٹہ شہر، بلوچستان کے دیگر اضلاع میں جو بند عمارتیں ہیں، سرکاری عمارتیں، بند جو کھیلوں کے میدان ہیں، وہ پیپلز پارٹی ہی کھولیں گے انشاءاللہ۔ ہم آپ کے لیے مزید کھیلوں کے میدان بنائیں گے، آپ کے لیے مزید جو ہے ہم جمنازیم بنا دیں گے، ہم اسپورٹس کمپلیکس بنائیں گے۔ پیپلز پارٹی کا منشور یہی ہے کہ ہم جوانوں کی صلاحیتوں کو بروئے کار لا کر معاشرے میں نوجوانوں کو جو ہے مثبت سرگرمیوں کی طرف راغب کرنا ہے انشاءاللہ۔ ہمارا یہ مشن ہے۔ میں زیادہ وقت نہیں لوں گا۔ مگر بدقسمتی سے کچھ عرصے سے ہمارے کوئٹے کے جو حالات خراب ہوئے، اس کے بعد ہر ایک اپنے برادری تک محدود ہو گیا۔ مگر یہاں پہ آ کر کے میں نے دیکھا کہ پھر وہی گلدستہ یزدان خان اسکول کے گراؤنڈ میں موجود ہے۔ امید مونم که تو یک روز بسیار خوب فوتبالر شنی، د ای میدان بازی کنی، تمام تو ره تماشا کنه انشالله، انشالله. بیننده عزیز، امروزنه برنامه از مو د یزدان خان اسکول که بود، امینجی خلاص شد. به خاطر که میچ ده اختتام رسید، تقسیم انعامات است، پلیرا را، کارکنای که دی زمینه بسیار کار کده بود، تمام را انعامات میده دیگه. امروز مو از رای دور آمده که از یزدان خان اسکول امی میچ مو توسط چینل یوتیوب کسته کوریج میده. بیننده عزیز، با ما باشین دیگه، مو از اینجا خداحافظی منی دیگه تا که بوری. هزاره گرین، محمد عیسی. سلام علیکم. بیسٹ ڈسپلین، هزاره گرین. بیننده عزیز، امروز نه برنامه از مو ده پایان رسید، یعنی که ختم شد. ده یزدان خان بسیار یک شاندار میچ بود، مو آمدی ازی بسیار لذت بردی و بسیار انجوای کردی دیگه. شمو اگر یه ویدیو را ده چینل یوتیوب از مو دیدین، اگر ویدیو خوش آمد، ضرور چینل لایک و سبسکرایب کنین. لایک شمو و سبسکرایب شمو باعث ازی میشه که مو بلده شیم بهترین سے بهترین برنامه را مو از طریق چینل یوتیوب بلده شیم نشر کنی دیگه. جانم هستین، ده جگر یکایک شمو نفس. الله یار و نگهدار.